السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، ساریاں کوں میݙا سلام۔ کیویں حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا، اے جیڑھا ݙیہدے پئے تساں، اے کوئی ساݙا اپݨا بکھر دا علاقہ نہیں۔ میں ونڄݨ لڳا اسلام آباد، ٹھیک ہے، تے میں تہاکوں ٻاہر اسلام آباد دا میں راہ ݙکھیندا پیاں۔ بھئی راستہ چیک کرو، جیویں ساݙے کول دیہات ہن، ان تے وی اونویں ہن، سارا کھاتا۔ تے آبادیاں اتنیاں تھی ڳئین، ترقیاں اتنیاں تھی ڳئین جو اڄ کل اسلام آباد شہر تھی ڳیا۔ اسلام آباد توں تھوڑا ان تے اون تے ونڄو تاں تہاکوں دیہات ہی ملسی۔ ٹھیک ہے، کوئی خاص ڳالھ کونی ہوندی ساݙے کول۔ جیویں ݙیہدے پئے بکھر سٹی دے وچ ہݨ ماشاءاللہ کافی آبادی تھی ڳئی۔ ان تے اون تے شہاݨی نیواݨی ان تے اون تے لاؤ تاں وت پتہ لڳدے دیہات ہے، نہ تاں بکھر سٹی دا وی معلوم نہیں تھیندا۔ ماشاءاللہ آبادی بڑی تیزی نال ودھدی پئی تے ٻہوں تکھی ودھدی پئی۔ تے لوگ گھر ہی بڑے کافی بݨیندے ہن۔ تاں اے اساں ویندے پئے ہیں، تہاکوں ݙکھیساں ویندا۔ تقریباً ساری تے راہ نہ ݙکھا سڳدا، کوئی 6-7 گھنٹہ دا سفر ہے۔ تے مختصر جیہاں راستہ ݙکھیساں تہاکوں میں۔ ݙیکھو کیویں علاقہ ہے۔ تے اے اڄ اڳلے 20-25 سالاں چ اتھائیں آبادی تھی ویسی۔ ٹھیک ہے، تاں تساں سارے میݙے ویڈیو ݙیہدے رہو تے جیڑھے نویں آئے وے او سارے میݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو، ٹھیک ہے۔ تے میں تہاکوں مزے دی شاعر ڳالھ ݙسݨ لڳا۔ اے ݙٹھا وے، اے ہݨ ڈیفنس ہے ہک۔ ان تے کوٹھیاں بݨ ڳئین، آبادی دے لحاظ نال فیکٹریاں بݨ ڳئین، ملاں بݨ ڳئین، سارا کجھ تھی ڳئے۔ ان تے ݙیکھو مکان بݨدے بݨدے پئن۔ ہݨ ان تے معلوم تھیندا بھئی اے شہر ݙیکھو، ٹھیک ہے، ہر جاہ دا اپݨا اپݨا ماحول ہے، اپݨا اپݨا طریقہ کار ہے، ہر جاہ دا اپݨا نظام ہے۔ ٹھیک ہے، شہراں چ ونڄو تاں ݙیکھو ٹریفک ہی ٻہوں زیادہ ہوندی ہے، روڈ کراس کرݨ تے 10-10، 15-15 منٹ لڳ ویندن۔ اے فلسطین والیاں واسطے ݙیہدے پئے جیڑھے گڈیاں شڈیاں ریلیاں نکلیاں ودیاں۔ اے ٹول پلازے کول رکدے پئن، اے فلسطین والیاں واسطے دھرنے ہن، انہاں واسطے نکتے ودن۔ انہاں شودیاں تے کافی ظلم ہوندا پئے۔ تے تساں سارے دوست بھراواں کوں ونڄ کے ہک شاید جاہ ݙکھاوݨ لڳا۔ تساں سارے میݙی ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں لطف آسی تے مزہ آسی۔ ٹھیک ہے، تاں ڄلدے پئے ہیں تے میں تقریباً ہاں پہنچݨ والے۔ میں آکھیا چلو ویڈیو ݙکھا ݙیوں۔ تاں تساں سارے دوست بھرا میݙے حق کی دعا کریسو جو آیا وداں اسلام آباد تے اللہ خیر کرے، تہاکوں خوبصورت منظر ݙکھیساں، خوبصورت جھئیں ݙکھیساں۔ سو سارے دوستاں بھراواں دیاں سپورٹ رہی تے انشاءاللہ غیر ملکی ویسوں تہاکوں یادگار جھاواں ݙکھاوݨ واسطے۔ جیویں تساں سپورٹ کریندے پئے ہو سارے، ایویں میݙے نال بݨے رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو، سپورٹ کریسو، اپݨے دوستاں کول سبسکرائب کراؤ، لائک کراؤ، شیئر کراؤ، جتنا ہو سڳدا ہے سپورٹ کرو، ٹھیک ہے۔ بقایا سنگت دعا کریساں تے امید ہی کریساں تساں ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ بقایا جیڑھا جیڑھا سنگتی میݙا دوست اسلام آباد رہندا پئے، کمنٹس وچ ݙسیسن تے فلاݨی جاہ تے ہیں، تاں اگر اساں اوں جاہ تے آئے تاں ضرور تہاݙے نال ملاقاتاں تھیسن، ملسوں۔ تے نہ آ سڳے تاں نیکسٹ ٹائم۔ تے میݙا ارادہ ہے تہاکوں اڄ ہݨ پہنچ ویسوں تے وت تے ریسٹ کریسوں۔ تے کل ہی تہاکوں کوئی اسلام آباد دیاں یادگار جاہیں ݙکھیسوں، پنڈی دیاں۔ تے خوب انجوائے کریسوں رل کے۔ تے لیکن تہاکوں ارادہ ہے بھئی اڄ کوئی نہ کوئی شے چنڳی تاریخی مقام ݙکھا ݙیوں۔ جیڑھے دوست ݙیہدے پئے وے، سارے بݨے رہوے، جلدی نال کمنٹس کر ݙیو، ٹھیک ہے۔ تے میں تہاکوں حال تاں ودے ٹائم وچ آئے، تے بس ہیں پہنچݨ والے، جیویں ہی پہنچدے ہیں تاں میں تہاکوں ݙکھیندا جاہ جتھوں دا ارادہ کیتی ویندے ہیں۔ اے اتھائیں پہنچ کے تہاکوں ݙسیساں جو میں تہاکوں کیڑھی جاہ ݙکھاوݨ لڳاں۔ اور اسلام آباد دا بورڈ ٹپ ڳئے۔ تاں اے ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ اتھاں کافی فیکٹری وغیرہ وی ہن، سارا کجھ ہے۔ تے دیہاتی ماحول وی ہے، سارا کجھ ہے۔ ٹھیک ہے، انتے لیٹ تھی ڳئے اساں جو دھرنے دی وجہ توں، کافی سارا دھرنا ہئی۔ تے اے ݙیکھو فیکٹریاں لڳیاں ہوئیاں ہن، اے راستہ ہے سارا، اے آبادی ہن، کافی حد تک آبادی ہے۔ سامݨے مسجد ݙسدی کھڑی ہے تے فیکٹری وی ݙسدی کھڑی ہے۔ ݙٹھا وے روڈ ماشاءاللہ ہݨ تے زیادہ اُچے بݨا ݙتے نے، مکاناں دیاں چھتاں ہی آرام نال ݙسدیاں پئین۔ بڑی تیزی نال ترقی تھیندی پئی ہے۔ اے آبادیاں دے نال نال دیہات ہی ہے، ڈیفنساں دے نال ہی ہے۔ اے پہاڑ ہے، اے پہاڑی علاقہ تے چیک کرو پہاڑ کیسے سوہݨے۔ ارادہ تے ایویں تھیندا ہے بھئی پہاڑ تے چڑھ کے ونڄوں، توڑ ونڄ کے ݙکھاؤں، لیکن اے سی ٹائم پرائیویٹ ہے۔ تساں دوست بھرا سپورٹ کرو تے انشاءاللہ تہاکوں مزید قریب ونڄ کے ہر شے ݙکھیسوں۔ تے سارے دوست جلدی جلدی میݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو، جو میں تہاکوں ونڄ کے تے ہک دلچسپ جاہ ݙکھاوݨ والا۔ تے اے ݙیہدے پئے ٹائم پوٹھوہار والاں the time ہے۔ تے یوٹانگ بس ہے، اوندے وچ ٻیٹھے ودے ہیں تے ویندے پئے ہیں۔ اے پہاڑ چیک کرو، پہاڑی علاقہ ہے، پورے پہاڑ ہی پہاڑ ہن۔ پہاڑاں چوں راہ بݨا ہوئے سارا۔ تے ویندے تاں پئے ہیں۔ تے امید تے پوسوں تھک۔ تے تہاکوں کل زیادہ جہیں گھمیسوں، اڄ تہاکوں ہک ادھی جاہ گھمیسوں، ݙکھیسوں ویڈیو دے وچ۔ تے تساں سارے جتنے وی ہیوے، میݙے حق وچ دعا کرو، اللہ خیر خیریت نال پہنچاوے۔ تے ول آ کے وت اتھوں آپاں تہاکوں شہر ݙکھیسوں، سٹی، ضلع بھکر۔ تے اے ݙیکھو مٹی دے پہاڑ، ڈھیریاں لڳے پن مٹی دے، پتھراں دیاں، کیشے دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چنڳا خوبصورت ہن جائیں۔ واپسی تے انشاءاللہ اتھاں رکسوں تے اتھاں رک کے ویڈیو بݨیسوں واپسی تے۔ ٹھیک ہے، ہݨ میں تہاکوں چلو ݙس ݙیواں، ہݨ ویسوں تے ویندے تے اسلام آباد پئے تے تہاکوں ݙکھیساں کیڑھی جاہ۔ لیکن ݙسݨ توں پہلے جیڑھے نویں آئے وے، جیڑھے نویں آئے وے، او سارے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو جلدی جلدی۔ ٹھیک ہے، تاں اساں بس پہنچݨ ہی لڳے ہیں تے پہنچ کے ہی تہاکوں ݙسیسوں۔ پہلے تہاکوں ݙسیندے پئے ہیں جو اساں تہاکوں ونڄ کے ݙکھیسوں شاپنگ مال، کہ جو شاپنگ مال ویسوں او ݙکھیسوں۔ تے تہاکوں ݙکھیسوں، کوشش کریسوں چڑیا گھر۔ ٹھیک ہے، اے ݙیہدے پئے میدانی علاقہ وت آ ڳئے۔ جتھاں ݙیکھو دیہات ہی ہے۔ اے آبادی دے لحاظ نال ہر شے ودھدی ویندی ہے۔ آبادی زیادہ ہے تاں مکان بݨدے ویندن تے رقبے گھٹدے ویندن۔ صاف ظاہر ہے جیڑھے رقبے گھٹ ڳئے تاں کݨک دی اوسط ہی گھٹ آسی، کیوں جو رقبے مکان اچ بݨ ویسن، مکان بݨ ویسن رقباں دے اتے۔ تے چلو دعا گو ہیں تے تہاکوں اساں کل ہی ہر شے ݙکھیسوں۔ فی الحال ساݙے حق اچ دعا کرو۔